جا درد، پر جي هن سيني ۾ حضور جو درد پيدا ڪندا. هن سيني ۾ مديني جي محبوب جي عشق ۽ پيار جو درد پيدا ڪندي، خدا جي ذات ٿي ڄاڻي ته جن اندر ۾ درد رکيو آ، منهنجي سهڻي ڪريم رب انهن کي ان درد جي دوا عطا فرمائي آ. سبحان الله. چڙهي آئي آ ڳالهه ڪري ٿو وٺان. ڪنهن کي دنيا تي زور هوندو آ، ڪنهن کي دولت تي باور هوندو آ، ڪنهن کي جوانيء تي باور هوندو آ، ڪنهن کي علم تي ناز هوندو آ، ڪنهن کي حسن تي ناز هوندو آ، خوش نصيب اهي جن کي مصطفيٰ تي ناز آ. مسڪين ملاح، ڪير مڇين مارڻ وارو ملاح، دل ۾ تمنا ته مان مڇون ماري کپايان، جيڪو ٻچڙن جي خرچ کان بچي رکندو وڃان، الله ڪري ايترو گڏ ڪيان جو شل مديني جو وڃي ديدار ڪري اچان. سڄي زندگي ان غريب گڏ ڪيو مگر ثمر تيار ٿي نه سگهيو. جواني ساٿ ڇڏي وئي، صحت ساٿ ڇڏي وئي، ڪمائڻ نڪري ويو مگر درد اڃا به زنده آ، اميد اڃا برقرار آ ته منهنجا مولا اهو ڏينهن ڪڏهن ڪندين جو هن گنهگار اکڙين سان تنهنجي محبوب جو گنبذ خضرا اچي ڏسندس. سبحان الله. اي منهنجا مسلمان ڀاء! ان مسڪين ملاح وڃي سمنڊ جي ڪناري پنهنجو گهرڙو ته ڇا اڏي ها، وڃي اتي منهنجا دوست ماڻهن سان گڏجي رهڻ شروع ڪيائين، ان اميد ۽ نيت سان ته هڪڙو ڏينهن ايندو، سامونڊي جهاز ۾ حاجي چڙهي هلندا، سڏ آخري ٿيندو، چڙهي مان به پوندس، مان ڪوشش ڪيان، رنگ منهنجو ڪريم رب پاڻ ئي لائيندو. پئسا ڪونه ها، گڏ نه ٿيا زندگيء ۾ پئسا، صحت به ڪانه بچي، ڪجهه به نه بچيو، پر پوء به دل جو ارادو ۽ آسرو، جواب ڏي آسرو آهي. لطيف دانهن ڪئي، چئي ٿو جي ليلا اي ملهين. ليلا اي ملهين پڻ ليلا اي جو آسرو ملاڳي جو سڄڻ سٻاجها گهڻا. آسرو نه لاهجان، ارادو پڪو رکجان، منهنجو يار اهو آ جنهن جو ڪوئي نه هوندو آ، منهنجو پنهل ان جو ئي ته هوندو آ. مسڪين آ ڳالهه کٽايان منزل اڳتي آ، ڏينهن اچي ويو، حاجي سڳورا اچي ويا، دريا تي پهچي ويا، لانچ ۾ جهاز ۾ پهرين جهاز ۾ تيار ٿي ويا، هاڻي جهاز جو آخري وسل لڳو، سڏڙو ٿيو ڪو باقي ته رهيل ڪونهي، هي مسڪين ويٺو آ ته آخري سڏ ٿئي ته وڃان، آخري سڏ ٿيو، رومالڙو ڪلهي تي رکي وضو ڪيو ويٺو آ، درود پڙهي رهيو آ، چڙهي اچي جهاز ۾ ويٺو، دروازو بند ٿي ويو، ڪاغذ چيڪ ٿيڻ لڳا، سڀني جا ٿي فقير جو وارو آيو، ڪاغذ ڏيکار، نهاري چوي ٿو مدينو. بابا ٽڪيٽ، چي مدينو. بابا مدينو ته ٺيڪ آ پر تون ٽڪيٽ ته ڏي ائين جهاز ۾ ڪيئن هلندين؟ چي مدينو. نه ٽڪيٽ نه ڪاغذ مدينو. چيو هي چريو آ بابا لاهيوس. درڙو کولي لاهي ڇڏيوس. درڙو کولي لاهي ڇڏيوس. الله اڪبر. جيڏي مھل ان مسڪين کي لاٿو ويو، جهاز پنھنجي منزل جي طرف روان ٿيو، وسل لڳي ويو، دروازا لاڪ ٿي ويا، جهاز سمنڊ ۾ هلڻ لڳو، هوڏانهن جهاز هلي رهيو آ، ديواني جي اکڙين مان سانوڻ جو مينهن وسي رهيو آ. اي مسلمان! اکڙيون نه لانچ ۾، اکڙيون نه بحري جهاز ۾، جهاز وڃي رهيو آ، دنيا موٽي وئي، هي مست سمنڊ ڪناري بيٺو آ، روئي ٿو، روئي ٿو، جنهن وقت ۾ جهاز اکين جي اندئون غائب ٿي ويو، پنهنجا ڳوڙها اگهي اڃا هٿڙو هيئن جو ڪيائين، پٺيان اچي ڪنهن اشارو ڏنو. جيڏي مھل پٺيء تي ھٿڙو لڳو، نھاري نٿو، جواب ٿو ڏي، او سڏڪڻ وارا، مسڪين جي ڦٽن تي لوڻ نه ٻرڪي، مان اڳ ئي ڏکارو ھان، وري وڌيڪ نه ڏکاء. ائين چئي منھنجا دوست ھاڻي وضو ڪيو بيٺو ھو، دل ۾ چوي ٿو ته نماز جو ٽائيم ٿي ويو پڙهي پوء ٿو موٽي وڃان. اڃا هن نيت جو ارادو ڪري وري پٺيان هٿڙو لڳي وري جواب ڏنئي. جيڏي مهل ٽيون دفعو هٿڙو لڳو ڪاوڙ ۾ هيئن جو نهاري. سبحان الله چوڏهينء جو چنڊ بيٺو آ. سبحان الله. ڇرڪ پئجي ويو. غريب هيو، مسڪين هيو. نهاري چوي ٿو، منهنجا سائين معاف ڪجو، مون توهان کي سڃاتو ڪونه، بس ڏکارو هيس، دردن جو ماريو هيس، دنيا جا طعنا سٺا هيم، سوچيم وري به ڪو طعنو ڏيڻ آيو آ ته پئسا نه هيئي ته ڇو آئين، هيئن نه هئي ته ڇو آئين، ان ڪري مون کي معاف ڪجو، اوهان الائي ڪير آهيو، الائي ڇو آيا آهيو. نهاري چوي ٿو، توکي وٺڻ آيو آهيان. ڇا ٿو چوي؟ جواب ڏي جاني ڇا ٿو چوي؟ توکي وٺڻ آيو آهيان. سائين توهان پنهنجو تعارف ڪيو. چي ٿو مان خواجه خضر هان. ڪير هان؟ خواجه خضر هان. حضور جي دربار ۾ ويٺو هيس. جيئن تنهنجي اکڙين کان هي بحري جهاز گم ٿيو، تو اکڙين جا ڳوڙها اگهڻ شروع ڪيا. محبوب مصطفيٰ حڪم فرمايو، خضر! جي منهنجا سائين، وضو الله جي ٻانهي، مان مصطفيٰ جي ديواني سمنڊ جي هن ڪناري ڪيو آ. نيت ڪرڻ نه ڏجانس، وضو هن ڪناري ڪيو ٿئي، نيت اچي مان مصطفيٰ جي گنبذ خضرا جي سامهون بيهي ڪري. سبحان الله. مايوس نه ٿي دل درد ڀري، هڪ ڏينهن مديني هلنداسين، هڪ ڏينهن مديني هلنداسين، نيٺ پنهنجي به پوندي واڳ وري، نيٺ پنهنجي به پوندي واڳ وري، ان ڏينهن مديني هلنداسين، ان ڏينهن مديني هلنداسين، سائين نه ڇڏيو آ غلامن کي، رڳو ڇڏ نه يقين جي دامن کي، سائين نه ڇڏيو آ غلامن کي، رڳو ڇڏ نه يقين جي دامن کي، ويندا توڪل وارا پار تري، هڪ ڏينهن مديني هلنداسين، هڪ ڏينهن مديني هلنداسين. ذرا دير ۾ خيرا خيال نه ڪر، ڪنهن کي وڏيرو ڏسي ڪڏهن سوال نه ڪر. متان سوچين مان غريب هان، وڏيرو آ فلاڻو، وڏيري کي سوال ڪيان نه، وڏيرو خود گداگر آ مصطفيٰ جي در جو، وڏيري کي سوال نه ڪجان، روئي رب جي آڏو ڳوڙها وهائجان، حضور جي دربار ۾ جهول جهلجان، اهڙو ملندوئي جو وڏيرو به توکان اچي ونڊ وٺي ويندو. ذرا دير ۾ خيرا خيال نه ڪر، ڪنهن کي سڻڀو ڏسي ڪڏهن سوال نه ڪر، ديدار جي کلندي نيٺ دري، ان ڏينهن مديني هلنداسين، ان ڏينهن مديني هلنداسين، چئو انشاء الله.